این دیگه میچ دویم نه هاف شی بخیر آغاز موشه. حالی پلیرها لاین اپ شده بلده. هلو، ما سوژه شیر کنم یار، مو شیر کنم یار، رضا جی تو نکنی به خدا. انتظار ہے کہ جلد سے جلد مہمان خاص آ جائیں اور ان کے ساتھ مصافحہ کریں۔ مہمان خاص سے خصوصی طور پر گزارش کی جاتی ہے کہ دونوں ٹیمیں لائن اپ کی جا چکی ہیں، مصافحہ کریں گے۔ میچ بخیر دویم نه هاف شی آغاز موشه. تا بالی 1 گل برتری دره امید هزاره و کدام گل نکده تا بالی حاجی خان فوتبال کلب لمران. وروره، دا نیشنل فوتسال گراونډ، ایئرپورټ روډ. بسم اللہ اور اس کے ساتھ امان خلیل محمد۔ شروع ہو چکا ہے۔ دیکھتے ہیں کہ حاجی خان لمران کیا اس کو ادا کر سکیں گے یا امید ہزارہ کی ٹیم جو ہے۔ دوسرے گول، گول پوسٹ پہ۔ گول پوسٹ کے نزدیک پہنچ چکے ہیں۔ ال بابا. بس صحیح ہے، صحیح ہے۔ بیا نه کوي، بیا ولا کوي که بیا نه کوي. بہت ہی بڑے پنچ کی ٹرائی کی، مگر گول کیپر نے بال کو سیو کیا۔ قریب جا رہے ہیں، مگر امید بھنڈ کے پلیئر نے او. میچ دویم نه هاف شی جاری، تا بال یک گل برتری دره امید هزاره. سکور 1-0 تا بالی دویم نه هاف جاریه، یک گل برتری دره امید هزاره و کدام گل نکده تا بالی. کارت، کارت، کارت. ځه، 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 راست، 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 ځه، ځه. پہلا سیمی فائنل کا انتظام جاری، اس طرف سٹار جان پھرو۔ ایک گول کے مقابلہ امید ہزارہ کو۔ گول سے دور جا کے لگی ہے بال۔ بسیار زبردست گل کد، 1-1 برابر شده. میچ 1-1 برابر شده. اوه! اوه! اوه، اوه، زبردست سیو. بسیار خطرناک ټرای از طرف اوه یار. والله بیخی د ورو زد. نو. نو. اوه، خوبصورت دفاع. جوش و خروش کے ساتھ مقابلہ جاری ہے اور مقابلہ 1-1 سے برابر ہے۔ زبردست میچ ای وقت جاری استه. از 1-1 برابر استه. هر دو ټیما یک یک گل کده، یک گل برتری داشته امید کلب، مگر او گل برابر کده حاجی خان کلب لمران. میچ بالکل برابر استه. اوپر جنگ کردگی بال. زه، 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 راس، راس، زه، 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 کش. او تنها دا فوټسال، نیشنل فوټسال گراؤنڈ ایئرپورٹ روڈ دی. دوستان، دوسرے آف کا گیم جاری ہیں اور جوش و خروش کے ساتھ دونوں پلیئرز نکل رہے ہیں۔ میچ 1-1 سے برابر۔ کریں گے۔ والله ډېر ښه میچ دی. گول پوسٹ کی جانب بڑھ رہے ہیں، مگر ناکام رہے ہدف تک بال پہنچانے میں۔ او. نو، لمبا کد بال را. او، علی آغا. تماشائیوں سے خصوصی طور پر درخواست کی جاتی ہے کہ ریفریز پر فاصلہ چھوڑ دیں اور خصوصی طور پر خیال رکھیں جہاں کہیں بھی ہو۔ گول! علی آغا بسیار زبردست گل کد، بسیار خطرناک گل. دو گل 2 گل امید هزاره. 2 گل امید هزاره و 1 گل حاجی خان فوتبال کلب لمران. علی آغا بهترین گل کدو، زبردست گل. اوه، سر خطرناک. مسلسل ټرای، خطرناک ټرای، مگر د پول ملگا. علی بابا. او. اوهو. سیمنه گل از طرف امید هزاره. ټرای کی مگر دور سے اوور جا کے لگی۔ 3-1 سے مقابلہ جاری ہے۔ امید ہزارہ کی ٹیم نے تین گول داغے۔ 3 گل امید هزاره و کی ٹیم نے ایک گول داغا ہے۔ او. شوٹ! و قد امزی قاطی قاطی میچ هم خلاص شد و ای میچ را امید هزاره ازی 3-1 بردک. زبردست، زبردست، بسیار زبردست بازی کردن. آفرین، آفرین جوانا ره. دیگه خو ازی قاطی قاطی دیگه شمو اوش کدین، بسیار بهترین میچ بود و زبردست میچ بازی کد ټیمی امید هزاره و دا بلده فاینل کوالیفای کد. दोनों में से एक टीम फाइनल के लिए क्वालिफाई करेगी। तमाम टीमों का शुक्रिया, तमाम रेफरीज का और खुसूसी तौर पर हमारे साथ कैमरामैन नॉर्मल टीवी का भी खुसूसी तौर पर शुक्रिया कि वो यहाँ आए और इस मैच को लाइव चलाया। Thank you sir. और हमारे मेहमान खास लोगों का और हमारे साथ मौजूद तमाम प्लेयरों का, नेशनल क्लब के कप्तान शेर मोहम्मद अमीन आगा साहब का, उनका भी खुसूसी तौर पर शुक्रिया और मोहम्मद इलियास साहब का भी खुसूसी तौर पर शुक्रिया कि वो यहाँ आए और हमें चैन दिया। Thank you sir. زنده باشی، خوش باشی، آباد باشین. دیگه اینی میچ را امید هزاره 3-1 بردک، بلده فاینل کوالیفای کد. دیگه باز بخیر د فاینل خنجقه شما یک جای موشی. تا او وقت، وقت خوش داشته باشین. به امان خدا.